پیسر ما واجہ کامریڈ بلوچ ءَ دزبندی کناں کہ آ بلوچانی کرد ءِ سرا کہ لبزانکی کرد آئی ءِ بلوچانی چی انت یا آئی سرا گپ جنگ ءِ واستہ ما دزبندی کناں واجہ واحد کامریڈ صاحب ءَ کہ آ بیت ایشی سرا وتی ہیالاں درشان بکنت۔ واحد۔ اسٹیج ءَ نندگیں سنگتاناں اور جالا نشتگیں کواس زانتکاریں سنگتاناں سلام۔ واجہ اے گپ کنگ کہ بلوچانی کراچی ءِ تہا، ایشی ءَ سنگتے گوشی کمو مختصر گپ بکن۔ واجہ اے بلائیں تاریخے، کسانیں تاریخے نہ۔ واجہ ما ایشی ءَ گراں 1920 ءَ چہ، 1920 ءَ واجہ مولوی محمد عثمان ءَ کلاکوٹ ءَ یک مدرسہ جوڑ کت۔ ہمے جوڑ کنگ ءَ رند آئی ءِ سنگت جماعت جان، عبداللہ بلوچ، خلیفہ اسماعیل، واجہ محراب خان عیسیٰ خان، فقیر محمد درا خان، اچھا، مولانا محمد حسین عاجز، عبداللہ بلوچ، غلام الدین نوردین، قاضی عبدالصمد سربازی، اے تو ہمدا نندگ پادگ شروع کو۔ تو 1930 ءَ ایشاں بلوچ لیگ جوڑ کو۔ اے باز بلائیں تاریخے نیا کہ ایشانی ونگا چہ کراچی تو مزنیں بلوچانی سرکولیشن سٹارٹ بو۔ پدا ایشاں البلوچ ءِ ناما یک میگزین شروع کو، آئی ءِ شونکار ات قاضی عبداللہ سربازی، مولوی عثمان، آئی ءِ معاون ات غلام الدین نوردین۔ اے باز جانداریں میگزینے ءَ البلوچ، اے 1932 ءَ سٹارٹ۔ تو ہمے سرکولیشن زمانے ءَ جیکب آباد ءَ بلوچ کانفرنس بیت۔ آ کانفرنس توکا کہ جیکب آباد ءَ جو کئے کتگ ات، امین کھوسو، عبدالعزیز کرد، واجہ تئی عزیز مگسی، اے کانفرنس ءَ لیاری ءَ چہ محراب خان عیسیٰ اور تئی مولوی عثمان، خلیفہ اسماعیل، اے وشدہ ہمدا بار مزنیں لسٹے، من مختصر کنانی۔ آئی ءِ توکا اشاں بازیں اے گپ کو کہ ما شمئے گوں ہمراہداری کنیں۔ کراچی ءِ بلوچانی مزنیں پارٹی ءَ ما جوڑ کتا بلوچ لیگ۔ ہمے زمانے ءَ زمیندار اخبارے درکائگ ءَ لاہور ءَ چہ 1932 ءَ آئی ءَ مزنیں فیچر چاپ کو مولانا ظفر علی خان صاحب ءَ۔ آئی رند 1933 ءَ بلوچ کانفرنس حیدرآباد ءَ بیت۔ اے باز مزنیں جہدے ءَ۔ آئی تہا عبدالستار صاحب گبول ءِ پت اللہ بخش گبول ءَ بار زرت۔ آئی توکا محراب خان، اے درو سنگت شتاں، شاں بار زرت، بلائیں کارے ءَ۔ اے کار ءِ بعد 1934 ءَ لیاری ءِ تہا بلوچ کانفرنس بیت۔ آئی توکا عبدالصمد اچکزئی ءَ بلوچی ءَ تقریر کو چکی واڑے ءَ۔ تو گورنمنٹ آف پاکستان، ہندوستان، انڈیا ءَ آئی ءَ وارنٹ جاری بیتا، 5 سال آئی ءَ جیل کاٹت، محمد حسین نمک ءِ روپوش بیت۔ پدا ما اے چاریں کہ 1934 ءَ اولی بلوچی کتاب مئے دیما کئے راحیل کوہ، کہ بلوچی شاعری ءِ واجہ محمد حسین عنقا ءِ۔ اے بلائیں تاریخ ءِ۔ ایشی ءِ سرا گپ کنگ باز ضروری ءِ۔ پدا کراچی ءِ توکا ادا ما بلوچانی چاریں کہ البلوچ ءِ بعد بلوچستان جدید نسیم تلوی ءَ کار شروع کو۔ ادا قاسم محمود ءَ اخبارے کشت، ہمارا دور۔ ادا بازیں اخبارانی چن و لانچ بیت، ادا کار شروع بیت۔ ہمے زمانے ءَ خالی کراچی ءِ توکا اے مولویانی مزنیں کنٹریبیوشن اے، ایشاں مزنیں کارے کو۔ آئی توکا قاضی عبدالصمد سربازی ءَ قرآن ءِ ترجمہ شروع کو و 27 قرآن ءِ ترجمہ مکمل کو، آئی ءِ وفات بیت۔ ہمے زمانے ءَ قاضی کیا خان قلات ءَ لوٹائیں کہ تو بیا مستونگ ءَ منند، مارا قاضی ءِ ضرورت اے۔ ہمے کار مولوی خیر محمد ندوی ءَ ہمے کار دیما بو، قرآن مکمل کو، تفسیر لکھت، قرآن مجید چاپ بیت۔ آئی چہ پیسرا 1821 ءَ حضور بخش جتوئی ءَ قرآن ترجمہ کتا۔ آ قرآن ترجمہ ءَ آئی ءِ جو ما راہبند اے، آ سے تئی کوہ سلیمانی اے۔ اے بلائیں کارے۔ پدا ما چاریں کباران گچکی ءِ 1800 زمانہ ءَ کتاب ات چو انگلینڈ ءِ توکا ظاہر انت۔ ادا کراچی ءِ توکا ایشاں خاص کر دیوان ما کائیں، اکبر بارکزئی، لال بخش رند، قادر مطاہر، عیدو رسکندی، جمعہ خان کلانچی، ایشاں ادا بلوچی اکیڈمی جوڑ کو 59 ءَ۔ ایشاں مزنیں کارے کو۔ ادا مستاگ، ادا بازیں کتاب چاپ کو، شپ گروک شاں چاپ کو۔ فرقان نصیر ءِ جواب پاکستان توکا اولی کتاب اے کہ دو رندا بینڈ بیتا، یکے شپ گروک، یکے گوربام۔ اے کتاب شاں بینڈ کتگ ات۔ تو اشانا باز کار کو۔ پد ہمے زمانے ءَ فاضل اکیڈمی لیاری ءَ جوڑ بی۔ اشانا اے مراد ساحر ءِ کتاب پاد اور احمد زہیر ءِ ضبط ذیل چاپ کو۔ آئی بلائیں رپورٹ ہستے۔ میں کہہ رہا، میں تفصیل پر بروے بلائیں کارے۔ ادا کراچی توکا احمد جمالدینی اکیڈمی جوڑ بی۔ آئی ءَ باز کتاب چاپ کو۔ ادا ندکار نام ءِ سرا ظہور شاہ ہاشمی ءِ رسالے کشت۔ اے بلائیں کارے ادا۔ پدا ظہور شاہ اکیڈمی جوڑ بی۔ ادا کراچی توکا خاص کر بلوچی وانگ ءِ مزنیں کارے اسٹارٹ کو اصغر درآمد ءَ۔ اصغر درآمد ءَ انی گوشت بلوچ ءَ آدم چوہدری واڑا۔ اور آئی توکا بلوچی وانگ شروع کو۔ آئی توکا بازیں مردم درتکاں۔ آئی توکا یک واجہ اصغر لیاقت نشتہ، آ بھی اصغر درآمد ءِ شاگردانی توکا۔ کریم مہندس ءَ آئی شاگرد ءِ، منی برات قادر ءِ شاگرد ءِ، عباس علی زیمی ءَ سیکرٹری ءَ، منی خیال ءَ اصغر لیاقت جوائنٹ سیکرٹری ءَ ہمے ادارہ ءِ۔ شاں بلوچی وانینتگاں۔ پد ہمدا لیاری ءِ توکا مزنیں پروپیگنڈہ انقلاب بی، اصغر درآمد ءَ یل دات پہ شور پنجاب ءَ۔ آئی رند ما چاریں کہ اگر بلوچی ءِ ادا کلاساں دیں ما بیری، آئی توکا عابد آسکانی ءُ صبا دشتیاری مزنیں کنٹریبیوشنے کہ ایشانا لیاری پروجیکٹ ءِ توکا بلوچی کلاساں بیتگا۔ ادا بلائیں لارے، اگر ما ادا گپ بکنیں تو 4، 5 گھنٹہ روتیں۔ ما مختصر گپ ہمے کنگ لوٹاں کہ ادا باز کار بیتا۔ خاص کر ادا مولانا خیر محمد ندوی ءَ ہما زمانے آئی سنگت ءَ عبدالحکیم اکو، تئی واجہ رحمت اللہ پریس والا، ایشاں دا ریڈیو پاکستان ءَ کہ بکر مقام خبر کو، ادا ریڈیو پروگرام اسٹارٹ کو، ادا شاں اومان کشت، ادا بلوچی ماہتاک درت، ادا مستاگ اخبارے درت، ادا بازیں کار بیتگاں۔ ادا واجہ جمیل امام دیما نشتہ، شیخ زمان سچکان کشتگا، باز جانداریں میگزین یا۔ مرچی بھی بلوچی در کار بہگے اور اصغر لیاقت ءَ رسالے کشت، دیوان شو، تاج محمد طاہر ءَ رسالے کشت، بانتا ابھی یکے شمارا بی۔ ادا من کرا اگر ما لڑے سرا گپ بکنیں، منی کرا لسٹ باز مزنیں۔ ما ادا تفصیل سرا گپ بکنیں، بلائیں کہانی۔ خاص کر ادا فقیر محمد دراکان ءِ مزنیں کنٹریبیوشن کہ کادو مکرانی واقعہ بیتگا کہ آئی ءَ شما لاش دست گرت، پدا شما بے ہوش آیا، ہمودی نا توکا شہ دخل کو، اے باز بلائیں کارے ہیں۔ آئی گونا ما دیما چاریں دا واد تحریک لتگا انڈیا توکا، کہ مہاتما گاندھی اور ابوالکلام آزاد گرفتار بہ۔ کراچی ءَ چہ علی محمد مکرانی کہ اے رسالے کشتگا ہما زمانے ءَ، اے مرد گرگ بی۔ تو انڈین ٹائمز ءِ توکا باقاعدہ اخبار ءَ کہ کادو، علی محمد مکرانی گرفتار بوتا۔ تو ایمن رائے وزٹو کرتے لکھی کہ دو بلوچ نام اشکتا، یکے کادو مکرانی، ایشی نگڑا بلائیں نام انت، یکے ناطق مکرانی، جو غالب شاعری فارسی اصلاح کتگ انت، اے علی محمد مکرانی انت۔ اور بیزنجو نا محسن نوکا رواں، لاکھ بھائی نا ملاقات کراں، علی محمد مکرانی گونا، کہ واجہ پشتا میڑ، اے بلائیں نام انڈیا توکا۔ ہمیں علی محمد بلائیں زمانے کتاب کشتگ بازیں رسالے کشتگ۔ پدا یہ رندا اومان بین کنگ بی۔ ہمیں کئی مسئلہ سرا، دادشاہ سرا، تو واجہ سوگات اسٹارٹ کو، تا زندگا سوگات نہ دے۔ سوگات میرا یہ مر کے بعد، ایچو قاضی رزاق کا بھی کار دیما ہو۔ لسٹ باز مزنی۔ ادا بلوچی لبزانکی دیوان جوڑ کو، تو یہ 76 ءَ غلام فاروق ءَ، آئی ءَ مزنیں کارے کتگا۔ مستاگ اخبار، بامزار، بازیں کار آئی ءَ کتگا۔ من ءَ یات ہے کہ ہما زمانے ءَ کہ اولی انٹرویو لبزانک ءَ چاپ بیتا، تئی قاضی مبارک ءَ آ من کتگا، 78 ءَ من لبزانک ءَ چاپ بیتگا۔ اور دومی انٹرویو قاضی مبارک ءَ 92 ءَ آ لبزانک ءَ چاپ بیتا۔ اے بلائیں تاریخ ءَ سر گپ کنگ ءِ واسطہ باز ٹائم لوٹی۔ اگر شما اجازت دئے، گپ دیما رو باز کہ ما اے سرا گپ بکناں۔ واجہ ناصر کریم دیما نشتہ، شری مزنیں کنٹریبیوشن کہ ایشاں باز مردم کتگاں، مردم لائبریری بنائینتگاں۔ ما دگہ گپے کناں، باز حیرانی ءِ گپے کہ لیاری ءِ توکا 72 کتب خانہ بیتگاں، مرچی یکے بھی نہیں۔ یک کتب خانے جو ملا فاضل ءِ ناما پرشتگا، آئی بھی ناصر کریم ءِ مہربانی ہے کہ ہمیں کتاب فٹبال ہاؤس ءَ جگہ داتاں۔ کس جگہ دگہ تیار نہ۔ اے تاریخی میں گپے۔ دومی میں گپے کناں، چیئرمین ہوٹل دی دیما ہے۔ چیئرمین ہوٹل دو ایک لائبریری بیتا۔ ادا واجہ شوکت نے امریکہ ہے، بلکہ شما زانے شوکت آ، آئی ادا کلاس بیتا، بچک وانے تھے۔ میں 72 لائبریری شتا اور لیاری توکا 36 اکیڈمی بیتا، میوزک ہے۔ ستارے اکیڈمی بیتا، ادا عزیز بیتا، فتح محمد نسکندے بیتا، مرچی لیاری میں زیمل جائے۔ درو ختم بیتاں۔ مئے بی ایس سی کہ ما، مئے پیرین ءَ باز کار کتا۔ مئے پیرین ءَ ہمیشو کار کتا، ما گوشت نہ کناں کہ ما اے بارہ اگر گپ بکناں، مئے کرا سوب بی، آ پیرانی کنٹریبیوشن نہ رو۔ ہمے ٹائم تا واجہ اے عبداللہ ایف اخبار ایک ہستا بیتا، آئی ءَ بلوچ یونین ءِ نام ءِ سرا، آ باز تاریخی اخبارے بیتا۔ مرچی مئے مردماں باز چیزانی خبر نہیں، مئے مردم وتی کواساں شے نہ کناں۔ من ایک بلوچی بتلے یاد پیداک ایں، گوشی آ راج شوم ایں کہ آ وتی کواسانی قدر نہ کن۔ آ وتی تاریخ ءَ۔ دومی گپ مئے کرا مصیبت ایش ایں کہ مئے کرا ہمینچو مئے زانتکار بیتگاں، واجہ یوسف دسکندی، واجہ لال بخش رند، رحیم بخش آزاد، قادر مطاہر، ایشانی مزنیں لائبریری بیتگاں، آ کتاب درست ضائع بیتگ۔ چلی رحیم بخش آزاد ءِ 300، 3500 کتاب اتاں، ما ماورچہ لائبریری ءَ داتاں۔ ابھی سیدہ منا فون کت، کتاب ابر ضائع بیاں۔ باقی ما ہمے چاراں کہ لال بخش رند ءِ کتاب ضائع بیتاں اور نسکندی ءِ کتاب کہ آئی کرا ہما کوانیں فائل بیتگاں، البلوچ ءِ، بلوچستان جدید، الکاروان، نجات، اومان ءِ فائل، ما باز منت کوئی چکا سلمان ءَ۔ آئی ءَ منا گو کہ ناصر کریم ءَ برتگاں۔ پدا یک رندے ناصر کریم گوشتے واب ءَ برتگاں۔ واب گوشتے کامریڈ واحد ءَ برتگاں۔ پدا ہمے دور ءَ واجہ ناصر کریم ءِ اماں ءَ وفات کتگاں، ما درکیں جاگہ موجود اتیں۔ اور ما سلمان گئے۔ ما مرچی تئی نشتگیں۔ ناصر بھی نشتا، واب بھی نشتا، من بھی نشتا، کتاب کئے داتگاں۔ شو واجہ ما وت لائبریری بنائینا۔ ما ہمے کارا دیما براں۔ وتی پتے پتریگا ندیاں۔ مرچی منا معلوم بیتا کہ اے لوگا اور زمانے آ، ہما سال ایک پیسرا کہ درو کتاب ضائع بیتا۔ باید وتی کتاباں ضائع مکنے۔ ہرچی اگر کوئی چیزے ایرے، آ سید ہاشمی کتاب جاہ بدنتے۔ اے مئے مڈی آں، مئے مڈی ضائع بیگیاں۔ مرچی بھی لیاری توکا چیزے مردم کار کنگیاں۔ خاص کر اصغر لال روشن نام سرا کار ہے۔ واجہ عابد بروی صاحب نشتہ کہ اٹی ما جاگہ نبی، مارا وتی جاگہ ادا ما پروگرام کنیں۔ پروگرام ءِ توکا مارا آپ اور تام بھی کن۔ اے مزنیں لائقی کہ مئے کرا جاگہ نہیں کہ ما کجا بریں پروگرام بکنیں۔ اے مزنیں کار کہ مردم کنگے ہم باید اے کہ ما دیگہ باز گپ کنگی آ کہ مئے بلائیں لسٹ ہے، بلے منا رمضان بلوچ مشکے کہ بابا مختصر کہ مارا بھی گپ کنگی۔ منت وار۔ History maker Balochi.